السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کے سبق میں ہم آیت الکرسی سیکھیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ آج کا سبق ہمارا مکمل ہوا۔ انشاءاللہ اب ہم اگلے درس کی طرف جائیں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔